Voilà l'enregistrement راه بدات. Voilà, on commence par le triangle équilatéral, ياك. Voilà, donc, غنمشيو للسكراش. On va unblock بحال بحال. Voilà, c'est bon. صافي. Voilà, هو عندي سكراش. دونك انا غادي نبارطاجي معكم l'écran. C'est bon, كيبان لكم دابا؟ كيبان لكم ياك؟ واش كتبان لكم l'écran ديال سكراش؟ شباب. وأرسل فوالا. شنو قلنا؟ Pour tracer un triangle équilatéral. باش غنبداو؟ غنبداو ب اه غنديرو ايفينمون. فوالا غنمشيو l'événement باش نختاروا l'événement par lequel se déclenche le programme. Donc, quand le drapeau est cliqué, par exemple, on a بزاف انواع ديال l'événement. Là, il vaut mieux نبقاو نحافظوا على نفس l'événement اللي هو quand le drapeau est cliqué. Après, يلا à chaque fois غادي نسول واحد فيكم. Voilà, بالنسبة أكرم. Après, si l'opposition d'écriture. ها Après, si l'opposition écriture. ايوه ولكن il vaut mieux qu'on commence par effacer tout. On efface à chaque fois qu'on clique sur le drapeau, on va effacer la scène. C'est bon? Après, Oui. stylo en position d'écriture. Qu'il m'a dit voilà, on passe un match. Akram, par exemple. Akram, Badro. Akram, tu m'entends? Akram? Oui, tu es Akram. Yallah, Akram. Tu parles, tu réponds. Tu actives le son. Active ton micro. On passe à Rufayda. Rufayda. تسمعيني رفيدة؟ رفيدة. السنجة. زعران. نديرو افونسي دو سون. ها افونسي دو سون. نديرو افونسي دو سون. اذا حنا on va avancer de 100. لاحظ هنا on n'a pas parlé des coordonnées des points A, B, C. Là, on veut juste dessiner un triangle, quelles que soient les coordonnées des points A, B, C. C'est bon? Donc, je ne vais pas insister sur les coordonnées. Voilà. Donc, comme il a dit Zaran, on va avancer de 100, par exemple. Et après, Oui. Voilà, Oui. tu continues. On va faire tourner de 120. Voilà, c'est bien.
Est-ce qu'on va tourner à gauche ou à droite? La deuxième. La deuxième. Oui. Pourquoi pas la première? Pourquoi pas le premier bloc? Ou bien la première action, tourner à droite. أستاذ حيت غيزيد بالصم وبغا يرجع خاصو تورني va- بالجهة الخارجة. Est-ce qu'on va dessiner le même triangle? Si on Non. tourne à droite ou bien à gauche? Qu'est-ce que ça veut faire? أستاذ أكرم صيفط لك مالو. Hein? أكرم كيصيفط مالو. قال لك ما عنده خدم بيسي وما عندوش ميكرو. اوكي سي با غراف. شوف بإمكانك تجاوبوا تقول ليه مثلا à chaque fois ce qu'on doit faire pour continuer sur le programme. واخا. Donc on va tourner de 120. ياك de 120. طيب فهمنا علاش de 120 et après. Après بالي أستاذ غنعاودو هاد لا ميثود ديال افونسي دو سون اي تورني ها نعاودوها نديرو ديبليكي. شنو هي ديسبليكي؟ أستاذ نمشيو لإيفينمون. نمشيو لإيفينمون غادي نديروها في وسط 3 فوا. إذا ماشي ايفينمون. Répétez 3. C'est pas événement. Contrôle. كونتر très bien. Donc هنا Contrôle. داك عوض اننا نديبليكيو 3 فوا. واخا نتابع. عوض اننا نديبليكيو هاد لي بلوك 3 فوا واحد غنديرو حنا لا ميم شوز. On va faire la même chose. Donc on va avancer de 100 et tourner de 120. وهاد les deux actions غيتعاودوا 3 fois. إذا علاش أنا ما نمشيش كونترول et on répète ça 3 fois وغندخلو فقط هاد les deux blocs غنقولو بحال هادو عاودوا ليا 3 fois. Je crois que c'est clair. Hein? C'est bon? Oui. Oui. مزيان. Donc أنا دابا أنا je vais donc essayer avec ce programme et on va voir si ça marche ou non. Donc on clique sur drapeau. Donc là, il a bien donc tracé un triangle donc équilatéral. Donc شنو الحاجة اللي نسيناها؟ شنو الحاجة اللي نسيناها؟ أستاذ وي نسينا ديك اللي درناها ديال كنديروها باش يرسم التريونغل في نفس البلاصة اللي رسمها في الأول. donc واحد إلا كليكينا دابا راه غادي إلا كليكيت على درابو راه غادي يعاود يرسمها بنفس الطريقة. علاش؟ لأنه أشاك فوا il va effacer. سي بون؟ ما كاينش هاد الإشكال هنا. غنشوفوه حنا في لا بروشين سيونس. شوفوا غنبغيو نصاوبوا des autres figures géométriques à base d'un triangle. طب سي بون ياك؟ Ah oui. صافي اون باس دابا عرفتوا اللوساق ياك؟ لاحظوا معايا pour tracer راه عندنا من غير هاد effacer et stylo en position de traitement. Alors on peut كذلك on peut aussi donc choisir la couleur ou ajouter donc comment dire une valeur à la couleur يعني pour changer la couleur. مثلا par exemple à chaque fois لاحظوا معايا مزيان أنا أول حاجة je vais choisir la couleur bleue. هنا à chaque fois que je trace je commence par ajouter مثلا واحد
du point à la valeur de la couleur. Comme ça, à chaque fois, il va dessiner un côté d'une couleur différente. فهمتوا ولا لا؟ انا غنقول ليه ديرها بعمليه 3 مرات، كل مره زيد واحد 10 لهاد لا كولور باش ما تبقاش زقه تولي عندها لون اخر. شويه افونسي شويه نتورني، عاود شويه غادي يرجع باش يغير لا كولور، وغادي افونسي كوم سا غادي نرسمو هذاك لو تريونغل بواحد لي 3 كوتي ماشي بنفس لا كولور. لاحظوا دابا معايا مزيان، هنا غادي يبان بان بيان سور ما يبانش الفرق، ولكن حنا غادي نديرو مثلا باغ اون فا ajouter 50. Vous allez voir. ناخذ معايا مزيان هنا، دونك هاد لي 3 كوتي نرسمهم بنفس لا كولور. فهمتوا هاد العمليه اللي قلت لكم اللي درت معكم دابا؟ فهمتوا ولا لا؟ Oui. فهمتوا هاد لو بلوكاج كيدير؟ اكرم كتسمعني دابا؟ ما فهمتوش الشيء. دابا شوف معايا مزيان. دابا هاد لو بلوك اللي زدنا هذا اجوتي 50 على لا كولور دي ستيلو. دابا بار ديفو هو كيرسم بلو ياك؟ قلنا ليه مثلا رسم لنا بلو، ولكن هنا اش غيدير هو؟ غنقول ليه اشاك فوا كيشونج لا كولور، غتزيد دابا هنا في المره الاولى يزيد واحد 50، حيت دابا كل كولور عندها واحد الفالور تابعه ليها، واحد الفالور ايكيفالون. فهمتي؟ دابا كل كولور كتعرف واحد القيمه، حنا غادي نزيدوا هذيك لا فالور لهذيك لا فالور القديمه، نزيدوا اشاك فوا نزيدوا 50 عاد زاد على داك لو نومبر équivalent à la couleur bleue. تعطينا في الاول عطينا هاد لا كولور تقريبا لو ماجونتا. ابخي غادي نزيدو واحد 50 عطينا هاد لا كولور، ابخي غنزيدو واحد 50 عطينا هاد لا كولور. فهمتي ولا لا؟ مزيان تري بيان. دونك اشاك فوا لاحظوا معايا مزيان هنا غنكليك على دغافور، لاحظتوا دونك في الاول قلنا لي بلو زدنا 50. نقدروا نديروا حنا واحد العمليه، نحيدوا هاد لا كولور بلو وزالي فواغ شنو غادي يحصل. مثلا باغ اكزومبل كليك على واحد الكلور ازرق احمر صفر، لاحظتوا دابا ازرق احمر خضر، يعني دائما لا كولور الاخرى كيبقى يزيد عليها 50 وكيكمل الدوره ديالو 3 فوا. دونك هنا بهذه الطريقه كيرسم لنا ان تريونغل افيك 3 كوتي اللي ما عندهمش لا ميم كولور، عندهم نفس لا لونغور بيان سور، نفس لونغل كتعاود اللي هي 60 دوغري، وغنحصلوا في النهايه على ان تريونغل ايكيلاتيرال. فهمتوا دابا؟ اون باس او سيركل ياك؟ صافي نمشيو لو سيركل. صافي نمشيو. رفيده كتسمعيني ولا لا؟ رفيده كتسمعيني ولا لا؟ زعران كي مونطون؟ ها نعم. اوكي دونك نتراسيو دابا ان سيركل، اذا لاحظ معايا مزيان. اذا انا اشنو غادي نغير دابا هنا؟ غادي نخلي هاد افاسي تو، غنخلي ستيلو اون بوزيسيون ديكريتور. سي فو فولي نخلي كاع هاد ازوتي هادي، ولكن المشكل هنا فين كاين؟ المشكل في هاد افونسي. اون فا افونسي باغ اكزومبل واحد 10 بوان سي فولي، باش تكون الحركه يعني ما كبيراش بزاف باش ما يبانش لنا ليفي. ولكن المشكل عندنا هنا كومبيان دو فوا غادي نافونسي ب 10. العبيري بشحال غادي نافونسي ب 10 من مره؟ شحال؟ Oui, maître, je n'entends pas bien.
Moi, j'ai posé la question sur le nombre de fois que je vais utiliser ou la répéter pour tracer un cercle. On a choisi comme point de déplacement la valeur 10. Donc, combien de fois on va répéter? Mais pour tracer, hein, 36. 36. 36. واحد. هذا le nombre de fois اللي هو 36 واش عنده علاقة بافونسي ولا بتورني؟ عنده علاقة بتورن. عنده علاقة tourner, oui. اذا عن تورني بشحال من دوغري؟ 360. 10. ب10. علاش؟ خاطر هو غادي il va tourner à chaque fois. لاحظ غادي يديبلاسي وغادي يتورني ب10. شحال يعاود يتورني من مرة؟ 36 مرة باش نكملوا 160 دوغري. واضح ولا ماشي واضح؟ C'est bon? Ok, donc on clique sur drapeau. Vous allez voir. C'est bon? لاحظتوا شنو وقع دابا هنا؟ لاحظتوا شنو درتو؟ شنو قلنا؟ فهمتوا ولا لا؟ Moi, j'ai compris. Voilà, et لاحظتوا هنا le fait de changer la couleur, le fait de changer la couleur عيطينا بحال عيطينا ان ساقل ولكن بالنسبه لا كولور اشاك فوا كتبدل كيعطينا بحال الشكل ديال داك البراسي اللي كتشريو من السوق. دونك اشاك فوا كتغير لا كولور. باش كتغير لا كولور هذيك افونسي لقاش هو الفا افونسي الفا افونسي 10 وكتشونجا اشاك فوا لا كولور ب 50. سي بون بهذه الطريقه غادي نحصلوا على هذا الشكل هذا اللي كتشوفوا دابا هنا. C'est très simple. Si vous avez des questions, vous les posez maintenant. Sinon, on quitte ou bien on ferme le scratch pour retourner à WhatsApp. C'est bon? Je n'ai pas de questions, j'ai tout compris. العديل مزيان؟ Oui. زعران؟ C'est bon? هذه اللي كيسمعونا بغا يتفهم. أكرم جبت ما كيسمعنيش. ورفيدة كذلك. فوالا دونك جبتو فهمي. أكرم ما كيسمع كورسيا وراه ما عندوش القدرة باش يهضر، كيسمع دابا كلشي. اوكي سي با غراف ماشي مشكل. المهم انا جو في ليسي هاد لونغوجيستمون اللي درنا. انا جو في نقدر نخلي واحد النسخه نخليها في لاشين يوتيوب اللي كتدخلوا لها عادة معايا. سي بون دابا صافي غنسد واقيلا ياك. فوالا يلا انا صافي انا جو في اريتي لونغوجيستمون.